ثم خلقنا النطفة علقة، فخلقنا العلقة مضغة، فخلقنا المضغة عظاما، فكسونا العظام لحما، ثم أنشأناه خلقا آخر، فتبارك الله أحسن الخالقين۔ نعرۂ تکبیر، نعرۂ رسالت، نعرۂ خلافت، نعرۂ حیدری، علماء اہل سنت۔ کتنا عظیم خالق ہے میرے پاک رب دی ذات۔ فرمائے، میں انسان تیکوں ناپاک پاݨی کنے تخلیق شروع فرمائی ہے، پاݨی ہا، ول خون تبدیل فرمائے، خون ہا، بوٹے تبدیل فرمائے، بوٹیاں ہن، ول ہݙیاں اندر آن، ہݙیاں اندر تخلیق فرمائن، ہݙیاں کوں بوٹیاں نال مضبوط فرمائے۔ 4 مہینے کئی دن اندھارا کوٹھا، میݙی تخلیق دی شان و شوکت تاں ݙیکھ۔ دنیا دا اصول ہے، بندہ پاݨی وچ ٻݙ ونڄے، مر ویندے۔ اتھاں ماں دے پیٹ وچ پاݨی نہ ہووے، بندہ مر ویندے۔ بندہ پاݨی چ اتھاں دنیا تے ٻݙے مر ویندے۔ اگر ماں دے پیٹ چ اللہ جیڑھی جھلی بݨائی ہے، تے وچ انسان کوں بݨیندے، پاݨی کم تھیوے، بندہ مر ویندے۔ ہائے ہائے۔ یار، تہاݙی عظمت توں صدقے، الاؤ چا نا سبحان اللہ۔ اللہ اکبر کبیرا۔ توجہ، کیݙا عظیم خالق ہے۔ پاݨی دے اندر بݨائے سی، روح پاتی اس، حسن و جمال دا پیکر بݨائے سی۔ اللہ اکبر کبیرا، شاناں ودھائیاں، حسن دا قسماں چائیاں۔ توجہ ہووے تاں سݨو قرآن۔ فرمایا، بسم اللہ الرحمن الرحیم۔ چلو، اے ٻولیندے، اے نہیں ٻولیندے، تساں ٻولو۔ سارے رل کے الاؤ چا سبحان اللہ۔ اے میں سچی کلام ٻیٹھا پڑھدا۔ حالانکہ میں شاعر دا کلام تاں نہیں پڑھیا نا، رب دی کلام پڑھی ہے۔ اگر اتھے تہاݙا ہاں نہ ٹھرے تاں کتھاں ٹھرے؟ کلیجے اچ ٹھنڈ پووے، رب دی رحمت وسے، ایمان اچ اضافہ ہووے۔ سݨو اللہ دا قرآن، میرے پاک رب دی ذات فرمائے، فرمایا، بسم اللہ الرحمن الرحیم، والتین والزیتون وطور سینین وہذا البلد الامین، لقد خلقنا الانسان فی احسن تقویم۔ سبحان اللہ۔ سبحان اللہ۔ بیس ودا سوہݨا سبحان۔ الاؤ سبحان اللہ۔ اللہ قسماں چا، علماء موجود ہن۔ انجیر دی قسم، زیتون دی قسم، طور سینا دی قسم۔ لام تے قد جے کٹھے تھی ونڄن، ول قسم دا معنی ݙیندن۔ الوہیت و قدرت کمال دی قسم، انسان میں تیکوں ݙاڈھا سوہݨا بݨایا۔ ہاں۔ ݙاڈھا سوہݨا بݨایا۔ اللہ ول بݨا کے فرمائے، ݙیکھ سہی میݙا شاناں ݙیکھ، میݙی قدرت ݙیکھ، میݙا پیار ݙیکھ۔ ماں دے پیٹ تیں منگیا نہیں، میں بغیر منگے ݙتے۔ میں تیکوں اپݨی مرضی نال بݨائے، جیویں صورت سوہݨی لڳدی ہے، میں اونویں بݨائے۔ حالی توں ماں دے پیٹ اچ کھڑا ہاویں، میکوں پتہ ہے تیکوں ضرورت کیا ہے، تیکوں بھیجا پچھے، انتظام پہلے کیتے۔ اماں دے پیٹ دے اندر حالی بندہ کھڑے تھیا، ٻاہر آیا نہیں، اماں دے سینے ݙودھ دیاں نہراں۔ اماں آکھیا کہ میں مکوڑا جو کھیرے سٹے، مکوڑا مویا ڳئے۔ آکھو مکوڑا مویا ڳئے، ایکوں پلا جیندے کیتے خدا بݨائے۔ اے مکوڑا نہیں بھی، اے احسن الخالقین ہے۔ پتہ نہیں کہیں درس ݙتے۔ میرے پاک رب دی ذات نے اماں دے سینے چ ݙودھ بݨائے، اولاد واسطے بݨائے۔ جیندے وچ زہر ہوندی، ایندے وچ موت ہوندی، رب بݨیندا ہی نہ۔ میݙے پاک رب دی ذات نے ڄمݨ توں پہلے، منگݨ توں پہلے کیا انتظام کیتے؟ توجہ ہے تاں پڑھݨ والا قرآن۔ لاریب کتاب، سورۃ النحل، پارہ 14واں، فرمایا، واللہ اخرجکم من بطون امہاتکم لا تعلمون شیئا وجعل لکم السمع والابصار والافئدۃ لعلکم تشکرون۔ رسالت، خلافت، حیدری۔ میرے پاک رب دی ذات فرمائے، 9 مہینے کئی دن تیری اماں دا پیٹ ہا، بݨایا، ودھایا، سوہݨا بݨایا، دنیا تے بھیجا، آیا بعد اچ، انتظام پہلے۔ رب فرمائے، کیا ڄاݨدا ہاویں؟ اکھیں ہن، اندھا ہاویں، کن ہن، ݙورا ہاویں، دل ہاوی، نہ گھاٹا، نہ منافع، نہ غم، نہ خوشی۔ رب دی ذات فرمائے، ول بݨیندا وی آیاں، ودھیندا وی آیاں۔ اللہ اکبر کبیرا۔ ݙیکھ تاں سہی، جیڑھی اماں دی سنڄاݨ کائنا ہاوی، اماں گود اچ پئی ٻیٹھی ہے، سنڄاݨ کائنی، اماں الیندی ہے، پہچاݨ کائنی، ول اوہو توں ہاویں، اکھیں بند ہن، اماں جو سݙے، تیکوں پتہ لڳ ڳئے، آواز اماں دی ہے، اے بھرا دی ہے، اے ابے دی ہے، اے بھیݨ دی آواز ہے، اے ماما ہے، اے چاچا ہے، اے ݙاݙا ہے، سارے رشتے تیکوں سمجھ آ ڳئن۔ رب دی ذات فرمائے، جیلے کجھ نہ میں ڄاݨدا، سنڄاݨ میں ݙتی ہے، ہݨ بے سنڄاݨ کیوں تھی ڳئے؟ ہائے ہائے ہائے۔ ابے دی سنڄاݨ ہی مک ڳئی ہے۔ جیڑھا تیکوں پلیندا پلیندا ٻڈھڑا تھی ڳئے۔ تیݙی کمر جھک ڳئی ہے۔ اعصاب مک ڳئے، راشا تھی ڳئے۔ تیکوں کھویندا، تیکوں پلیندا، تیکوں پلیندا، تیکوں پویندا، تیݙے ناز برداشت کریندا، تیکوں مونڈھے تے چیندا، تیکوں کھݙیندا۔ آپ نہ کھاندا، تیکوں کھویندا، تیکوں او باتاں بھل ڳئن، او اماں دی ڳالھ بھل ڳئی۔ 16 گھنٹے دی پوہ دی رات، توں جو ساری رات نئیں ستا، ماں ہی تاں نئیں ستی۔ اللہ تے سہی۔ اللہ اکبر کبیرا۔ توجہ فرماؤ، ول توں کیسا انسان ہے؟ رب دی پاک ذات فرمائے، تیکوں سنڄاݨ مک ڳئی، جے سنڄاݨ نہ ہئی، اندھا ہاویں، معلوم پیا تھیویں، اکھیں ہن، دید ہئی، اندھا کیوں آکھیسی، سنڄاݨ کائنا ہئی۔ جیندے وچ سنڄاݨ نہ ہووے، اکھیں ہوون ول وی اندھا سمجھے۔ ہݨ جیکوں ابے دی سنڄاݨ نہیں، اماں دی پہچاݨ نہیں، اندھا سمجھی۔ میں آہداں کائنات دے یکے نابینے کٹھے کر، اندھے ہک پاسے، جیں وچ اپݨے رسول دی سنڄاݨ نہیں، او تاں کائنات توں وݙا اندھا تھی۔ جیکوں نبی دی سنڄاݨ نہیں، رسول دی سنڄاݨ نہیں، اللہ اکبر۔ ہاں ہاں، ول جیکوں نبی دے ورثاء دی سنڄاݨ نہیں، جیکوں صدیق دی، عمر دی، عثمان دی، مولا علی دی سنڄاݨ نہیں، حضور دی اہل بیت دی سنڄاݨ نہیں، جیکوں قرآن دی سنڄاݨ نہیں، قرآن پڑھݨ والے دی سنڄاݨ نہیں، پڑھاوݨ والے دی سنڄاݨ نہیں۔ اللہ اکبر کبیرا۔ لکھاں خرچ کیتے نی، کروڑاں کمائے نی، کروڑاں لائے نی، ڈاکٹر بݨائی، MBBS کرائی، میں تاں سپیشل ڈگریاں، سب کجھ پڑھائی، انجینئر بݨائی، PhD کرائی، سب کجھ کرائی، تیݙے کم نہیں آیا۔ جیلے محشر دا میدان آسی، بھیڑ لڳی ہوسی، جیکوں رب دا قرآن پڑھائی، او بھیڑ اچ ڳولیندا ودا ہوسی، اللہ میݙی اماں کتھاں ہے، میݙا ابا کتھاں ہے؟ ہائے ہائے۔ ڳولیندا ودے میݙی اماں کتھاں ہے؟ قرآن دا حافظ، قاری، عالم دین، ڳولیندا ودے میݙی اماں کتھاں ہے؟ میݙا ابا کتھاں ہے؟ رب دا جو وعدہ ہے، نبی جو فرمائے، قرآن دے حافظ دے، قاری دے پیو ماں دے سر تے رب تاج رکھݨے۔ اڄ پتر ݙیکھݨا چاہندے، میݙی اماں ابا دے سر تے تاج سوہݨا کیویں لڳسی۔ ہائے ہائے ہائے۔ اڄ خوش، اچھا، میں آہداں جے جیڑھی وݙی ڈگری حاصل کرے تے میں تاں گولڈ میڈل حاصل کرے، او آندا تاں صرف ہوندے سر تے نا جئیں کڈھے۔ جئیں کما کے کھوائے تے لکھاں خرچ کیتے تے مربعے ویچ کے لا ݙتے تے ککھ نہیں رکھیا۔ گھر مک ڳئے، او تاں پچھدا ہی کوئی نہیں، گولڈ میڈل تاں ہوندے سر تے ہے۔ مگر اتھاں دین دی برکت ہے۔ میݙے پاک نبی فرمایا، قیامت دے دن رب حافظ قرآن دے پیو ماں کوں سݙ کے اوندے سر تے نوری تاج رکھے۔ سبحان اللہ۔ ہائے ہائے۔ نوری تاج رکھسی، ول اللہ دا قانون نہیں کائنی، تاج پوا کے تے لہا ݙیوے۔ جیندے سر تے رب عظمت دا تاج رکھیسی، ول کھڑاسی۔ ول پچھسن لوگ، اے کون ہے؟ ہمسایہ آکھسن، کیڑھی نیکی؟ جواب آسی، بیٹا قرآن دا حافظ، بیٹا قرآن دا قاری۔ اللہ اکبر کبیرا۔ جے کمیاں رہ ڳئیاں، کوتاہیاں رہ ڳئیاں، جس نبی نال الفت و پیار کیتے ہی، پر اوندا مقام ہووݨے، جلے ہر کہیں تڑپدا ہووݨے، سجدے اچ نبی دا سر ہووݨے۔ رب نے آکھݨے، ارفع رأسک یا محمد، سل تعطی واشفع تشفع۔ لجپالا، سجدے توں سر اٹھا، توں الیندا ونڄ، میں خدا ہو کے منیندا ونڄاں۔ اے علامت جملہ، تہاݙا ذوق پیدا ہو ونڄے۔ رب نے کرم دی چھاں کرنی ہے۔ اے میرا ذوق ہے، تہاݙے جے مل ڳیا ذوق تاں چس بݨ ویسی۔ رب نے کرم دی چھاں کرنی ہے، جس دم یار نے ہاں کرنی۔